وانت؟ انا اسف، غلطه غلطه يا عاقل. اسلم يا عاقل اسلم. سلام. فحن بزك القسم. يا ما عاقل القسم ما في يا عاقل، ما في، ما لا القسم. ما بلا القسم من بزك. ما في يا عاقل، يا منع يا منع. أمانة ما لك إلا القسم يربوك هانا. آخر مرة يا عاقل، آخر مرة ما عاد تبصر وجهي. كلام رجال. خلاص كلام رجال. خلاص فعل لي هانا، وقع لي فيتين ورق الفاضي. انك ما زدت القاك داخل الحارة، واذا زدت لقيتك داخل الحارة دمك دم حني. خلاص اوقع على اي ورقة. طيب يلا اكتب وقع. ولا عاد تبصر وجهي. يلا. البصمة يا ولد. لا خلاص هكذا. البصمة. خلاص هكذا. ابصم بالدم. يلا. الحلي. أيوة. الأمانة دمك دم حنك لو تبصرك داخل الحارة. حاضر يا عاقل. يلا قوم اقلع من هنا يلا. اروح اروح.